ڈڈیالے کالج 104۔ بہترین۔ فوجی زندہ باد، فوجی زندہ باد۔ او۔ 5 سالاں بعد ہون، 3 سالاں بعد الیکشن ہون۔ ہاں۔ استاد پھکی آپے کھلوسی۔ اچھا۔ جس طرح ہن کھلوتے ہیں نا۔ ہاں، اس طرح کھلوسو۔ اس طرح کھلوساں الیکشن چ۔ اچھا۔ مہربانی۔ لو جی جناب، الیکشن نی تیاری شروع ہو رہی ہے۔ عوام نی گہما گہمی بہت گھٹ ہے فی الحال سٹارٹنگ، لیکن یہ کہ عملہ مکمل آ گیا۔ تے جناب، اج تکنے آں۔ لو جی، عوام نی دلچسپی بڑی گھٹ، بہت کم، مطلب ہے کہ ٹرن آؤٹ ہوسی۔ تے ووٹ نا جناب گہما گہمی بہت گھٹ ہے۔ اس تو پہلے تے ماشاءاللہ بڑی گہما گہمی ہونی سی۔ لو جی، ماشاءاللہ، اج راٹھیاں آئے ساں، راٹھیاں نے پولنگ سٹیشن پر گہما گہمی ٹھیک ہے، بہترین ہے اور زبردست ہے۔ تے باقی ووٹ ٹرن آؤٹ نا کوئی پتہ نہیں، وہ شامی پتہ لگسی۔ تے رونقاں شونقاں لگی ہیں اتھے بھی، ماڑیاں جی ہیں، ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں ہے۔ لو جی، ماشاءاللہ جی، اج ادھر دورہ کیتا جناب کھڑکیں۔ الیکشن نے سلسلے چ ٹرن آؤٹ بالکل نہ ہونے نے برابر، عوام نی کوئی دلچسپی نہیں سی، لیکن یہ چلو اچھنے، میں چلو یہ تانوں نظارہ دسنے اتھے نا۔ اے جناب کھڑک، پرانا علاقہ کھڑک، پانی ڈیم نا چڑھنا پیا، کافی حد تک پانی چڑھی گیا۔ تے جناب اتھے چھپڑی بازار ہونا سی، تے یاداں پرانیاں تے نیا او منار ہے، ماشاءاللہ کیا بات ہے جی۔ باقی جناب یہ دیکھ لو اگے میں پرسکون ماحول، تے ووٹاں والے بھی بالکل پرسکون، تے پار بلے بلے پار بڑے اجڑ چرنے، کیا بات ہے۔ اج اسی چرنا، پانی چڑھنا پیا۔ یہ کھڑک جی، اتھا کھڑکاں چ رونقاں ہونیاں سن۔ او کیا حال ای؟ ٹھیک ہے؟ کدھر گئے ووٹ پانے تے جلیا سے؟ لو جی، یہ دوا ایریا، یہ مین منگلا پاکٹ ایریا تے جناب کھڑکیں اج گئے ساں۔ کھڑکاں جناب الیکشن نی مہم نے سلسلے چ ووٹ شوٹ لوک دلچسپی کرنے پے۔ تے بہرحال یہ آ ادھر پرسکون ماحول ہے، بالکل خاموشی، سناٹا جہا بالکل چھایا ووٹاں نے بارے چ۔ بھائی، اج بڑے عرصے بعد استاد فقیر نال ملاقات ہوئی ہے، کیونکہ نیٹ سروس بند سی۔ تے اج جناب بڑیاں دیہاڑیاں بعد، سمجھو 1.5 مہینے بعد استاد نال ملاقات ہوئی۔ اس تو پہلاں می کوئی پتہ نہیں کتھے مری گئے سن، جینے سن، کوئی پتہ نہیں، نہ انہاں کوئی خبر دتی بھائی میں جینا یا مری گیا۔ تے میں تے آپے تساں نا فاتحہ لانا سی۔ او ماڑا فاتحہ؟ تساں نا فاتحہ لانا سی، میں آنا 52 دیہاڑے ہو گئے نے، کتے مر کھپ گئے نے، کوئی سمجھ ہی نہیں۔ یہ دوواں کوس کسے پتہ نہیں سی۔ کسے کی پتہ ہی کوئی نہیں۔ دوواں کوس کسے مارے اسی۔ دوواں کوس کسے مارے اسی، ہیں جی۔ اپنے آپ ہی سمجھو۔ ہائے، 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 ہائے۔ یہ گل ہے جی، یہ نیٹ سروس بند سی تے جناب سارا ولاگ بند، سارا سلسلہ ہی بند سی۔ اج گئے ہاں کوئی ووٹاں نا ٹرن آؤٹ کنے واسطے تکیا، تھوڑا جہا ملاحظہ کیتا، دو چار پولنگ سٹیشن کھڑکاں چ، اپنے نکے چ بھی۔ تے بہرحال ٹھیک ہی ہے، درمیانہ جہا کم ہے، نہ کوئی اتنا اچھا تے نہ ماڑا۔ تے لہذا جناب استاد ہوراں کول آئے آں تے ماشاءاللہ استاد بڑے خوش تے ویری نائس نے۔ تے می یاد کرنے رہے تے میں انہیں یاد کرنا رہیا، لیکن یہ ملاقات نہیں ہوئی۔ ٹھیک ہے، 1.5 مہینے بعد ملاقات ہوئی ہے نا؟ جی، جی، بالکل، 52 دیہاڑیاں بعد۔ 52 دیہاڑیاں بعد؟ جی ہاں، 52 دیہاڑے 9 گھنٹے۔ اوئے، لو جی، لو جی استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جناب۔ اج جناب 27 تاریخ ہے تے اج الیکشن ہو رہیا۔ تے الیکشن ہو رہیا ہے؟ کسی ووٹ پاسو؟ استاد جی، گل سنو میری۔ ہاں جی۔ ایتکی تے میرے ووٹ کونی اتھے۔ اچھا۔ ویسے پنجاب چ میریاں ڈبل ووٹاں نے۔ اچھا۔ ادھر بھی پا سکنا تے میں ادھر بھی پا سکنا، پر ادھر میں آپوں پایا کونی۔ اچھا۔ کیونکہ ادھر میری وہ لسٹ چ ناں نہیں آیا۔ ٹھیک ہے۔ لہذا آئندہ جڑے 5 سالاں بعد ہون، 3 سالاں بعد الیکشن ہون، ہاں۔ استاد پھکی آپے کھلوسی۔ اچھا۔ جس طرح ہن کھلوتے ہیں نا، ہاں، اس طرح کھلوسو۔ اس طرح کھلوساں الیکشن چ۔ اچھا۔ انتخابی نشان رکھاساں پھکی۔ پھکی، اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ تے تساں ووٹ پاسو؟ احمد آباد آزاد امیدوار استاد فقی۔ اچھا، اگلے 5 سالاں چ تیاری کراں؟ تیاری کر کے رکھو۔ اچھا جی۔ پوری ووٹ جیڑی ہے نا میرپور نی، پوری میرپور نی۔ اے تو ہی باں؟ ووٹ ضائع نہیں ہونی چاہیے۔ اچھا، تو ہی باں ہے۔ سارے مینوں پانے نے۔ باقی کسے دیاں تے ضائع، تے تو ہی باں تے ضائع نہیں ہونا۔ باقی کسے کی دتے ہو تساں ووٹ تے ضائع ہو جاسی تہاڈی۔ لہذا مینوں ووٹ دینی ہے تے میں آپے کھلونا ہے۔ اچھا جی۔ ہاں، خابی نشان فقی۔ ثواب بھی ہوسی۔ ثواب تے رہنا۔ تے بہتر بھی ہوسی، ہیں؟ بہتر، بہتر ہی ہوسی۔ اچھا۔ ہاں، بہتر ہوسی تے ریڑھیاں لگسن نا پورے شہر۔ ہائے ہائے، تے تساں بنی گئے تے کیا سہولت دیسو عوام کی؟ عوام کی سہولت اے دیساں، ہر چوکا چ ریڑھی لواساں نویں۔ اچھا، تے پیسے زیادہ کنے کرسو؟ پیسے گھٹ لیساں۔ کتنے گھٹ؟ تے جے 50 روپے نی چیز ہے نا، ہاں۔ تے تساں نے بننے نا 12 چوک 48، 15 روپے۔ بلے، اتنی آفر؟ اتنی آفر۔ ہمیشہ؟ ہاں۔ اے ریڑھی بن گیا۔ ہر چوکا چ؟ ہر چوکا چ۔ اے عوام واسطے پانی پینے؟ بالکل، یعنی کہ چوتھے حصے بعد روپیے دے۔ یعنی کہ ڈرنک فری ہوسی؟ واہ، بالکل ڈرنک فری ہے۔ لو جی، استاد فقی نے جناب اپنا منشور پیش کیتا۔ اس تو علاوہ ہور کیا منشور ہے تساں نا؟ سر دسیا وے جیڑی چیز 100 روپے نی ہے نا، ہاں۔ اس نے چار حصے کر لو۔ تے ظاہری گل ہے، تساں 25 روپے نی لبسی۔ ہاں، تساں 25 نی لبسی، تساں دو۔ میں دیساں تہانوں۔ اچھا۔ ہاں۔ تے جیڑی 500 نی ہے نا، ہاں۔ حساب لا لو، 125 روپے نی لبسی۔ واہ جی واہ، بڑی جناب آفر ہے، بڑا منشور ہے انہاں نا کہ ہر چیز جناب 25% مطلب ہے کہ ڈسکاؤنٹ تے لبسی۔ تے لہذا جناب 75% ڈسکاؤنٹ ہے، 25% کس طرح؟ ہاں، نہیں، 75% ڈسکاؤنٹ۔ تے تساں اپنی تیاری کرو، اگلے 5 سال استاد فقی کھلسی۔ جی، جی، الیکشن چ۔ الیکشن چ۔ واہ جی واہ، آزاد کھلسو ہیں جی۔ آزاد امیدوار۔ جس طرح ایسا کھلتے ہو، اس طرح کھلسو۔ نہ، اس طرح کھلوساں نا۔ اے اس طرح کھلوسی جی، اے اپنے پیراں پہ کھلوسی۔ تے اے کیا پتہ اگلے 5 سالاں چ کھل ہوسی تساں کی یا ہور ہی گوڈے گٹے جناب ٹھلے ہوئے ہوسن۔ نہ، نہ، جے ٹھل گیا تاں پھر بھی کھلا لیساں۔ اچھا جی۔ پھر کوئی بندہ لوڑ لیساں نا۔ اچھا جی۔ ہاں۔ واہ جی واہ۔ سوٹی کھلا لیساں۔ لو جی، استاد فقی نا منشور ہے، اگلے سال اے آپو کھلسن، لہذا باقی کسے کی ووٹ دینے نی لوڑ کونی۔ ہاں۔ جی ماشاءاللہ جی، لالا جی بریڈ فور نی جناب کوٹھی لشکارے مارنی ہے، تے ڈیم نا پانی وی چڑھنا اچھنا، انشاءاللہ اگلے دناں چ تساں کی جناب انہاں جگہ نی ویڈیو بنائی کے دساں، مچھی شچھی نی ویڈیو، مچھی پونے نی، تے بس کوئی چند دن انتظار کرو تے انشاءاللہ جناب ویڈیو بنسی۔ سبزہ ہی سبزہ، کتھے؟ اے لو جی استاد فقی کنڈی آندی وی رکھی ہوئی ہے۔ کنڈی ایک بندہ بھل گیا۔ کیڑا؟ پرسوں چوتھ ایک بندہ آیا، کوئی مچھی کو رکھیا تے کنڈی بھل گیا۔ اے می دینا۔ گل تے سنو میری۔ ہاں۔ بندہ بھل گیا تے کل میرے کول بندہ آیا۔ اچھا۔ استاد جی، میں تہاڈی ریڑھی تے کوئی چیز بھل گیا۔ اچھا۔ میں جے پیسے بھل جانے اور تاں وی لب جانا۔ موبائل بھل جانے اور تاں وی لب جانا۔ اچھا۔ تے تساں کنڈیاں بھل گئے ہو ایک۔ او نہیں لبنیاں۔ او تاں میں کہیا تو خدا نا سوال پوئے کہ تھانہ وی لگے جو نا۔ تے نہ دینا۔ کنڈی نہ دینا، آنا کیوں؟ میں مینوں پسند آ گئی، اب سارے رکھ لو تساں۔ اچھا، لو جی جناب، ساڑا پولنگ سٹیشن جناب، تے عوام نا رش تھوڑا ہویا، ٹھیک گہما گہمی ٹھیک ہے ماشاءاللہ۔ اے تو کوئی نکے نسنے کوئی نے، ادھر بھی جناب عوام جا رہی ہے، ادھر بھی جناب ماشاءاللہ دلاور بھی تے جناب ووٹ پرچیاں شرچیاں ان پٹ ہو رہی ہیں۔ کیڑے کیڑے بیٹھے ہوئے ہیں؟ کیاں؟ کل؟ کیڑے کیڑے بھائی بیٹھے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ لو، اس نے جھنڈا جا رہا، جھنڈا بھی جا رہا ہے، نکے نا چلا چلا۔ لو جی، دیکھو جناب، ماشاءاللہ، کیا بات ہے، کیا بات ہے جناب، بلے بلے جی بلے، بڑی گل ہے۔ لو جی، ویلکم جی جناب، ماشاءاللہ جوان کھلتے ہوئے۔ تے ووٹ جناب انتظار۔ اچھا جی۔ یاسر صاحب آ گئے، زندہ باد، زندہ باد، ویلکم کرو جی، ویلکم۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اگے باہر نکلو، نکلو۔ چلو، ساڑے لیڈر آ گئے، یاسر صاحب، پورے قافلے نال، ماشاءاللہ، ویلکم جی، ویلکم۔ بالن لگایو، بیو، بیو، بیو۔ آ سلطان جی، سلطان جی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ یار۔ کون؟ ہاں؟ کیا ناں سی؟ پمپ بھی آیا۔ عمر شیر۔ وہ اوپر ہے، چنگی پر۔ اونس ڈی، پتہ نہیں کیا نام۔ اونس ڈی، عمر۔ اچھا، اونس ڈی۔ جانے پہاڑی بلا، میں گڈیاں رکھیاں، میں تیل پواں تے پتہ۔ ٹک ٹاکر ہے جی، تساں ٹک ٹاکر ہو۔ کتھے جی بلا سمجھنا؟ جتھے؟ کول جاؤ۔ کول جاؤ۔ آؤ جی۔ السلام علیکم۔ کیا حال ہے محترم، ٹھیک ہو؟ ٹھیک ہے اپوزیشن میرپور؟ زندہ باد جی، بہت مہربانی۔ لو جی، ماشاءاللہ، سلطان نا قافلہ زبردست اور بہترین۔ تے گڈیاں ہی گڈیاں آ گئیاں جناب، کیا بات ہے جناب، گڈیاں واپس، واپس ہو سن۔ دروازہ کھولو۔ موڑنے واسطے بڑا ٹائم لگسی، موڑنے واسطے بڑا ٹائم لگسی۔ کیا حال ہے؟ 2 منٹ، 2 منٹ، 2 منٹ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، تو اپنا کام کرو، چلو ٹائم تھوڑا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ انشاءاللہ بہتر ہوسی۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ اللہ خیر۔ ہاں، منشا نا بھائی۔ بھائی، یہ پوچھا منشا۔ مہربانی۔ آخری ادھا گھنٹہ جڑا نا۔ نہ، صحیح ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ کیا حال ہے؟ خیر ہے؟ مہربانی۔ کیڑا جی؟ چلو بناساں، بناساں۔ مہربانی۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ انشاءاللہ بہتر ہوسی۔ ویلکم، اوئے مہربانی۔ لو جی، رزلٹ بالکل قریب ہے آنے والا۔ تے عوام نا بڑا رش پئی گیا، رش گہما گہمی شروع ہے۔ لو جی، رزلٹ نا انتظار۔ تمام آخری ٹائم ہے، شام 6، 6:30 تو بعد رزلٹ نا انتظار آ رہا، بہت شدت نال انتظار کر رہے ہیں۔ گڈیاں آ رہیاں، جا رہیاں۔ چلو، انہاں نے قسم ہے۔ اوئے ہوئے ہوئے۔ او مسٹیک ہوئی جانی ہے نا۔ ہن آ رہیاں گڈیاں، بلے، بلے جی، بلے، بچ کے رہو، بچ اوئے۔ اللہ جی۔ کدھر؟ او دفع کرنے ہوئے نہیں جان دے۔ پرے رہو، پرے رہو، پرے رہو۔ بچ کے رہو جی، بچ کے رہو۔ پارٹیاں جا رہیاں ماشاءاللہ جی، زندہ باد۔ زندہ باد جی۔